اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اے میرے دوستو، کھیارے آلی پل ہے۔ اے کھیارے آلی پل تے پہنچے کھڑے ہیں۔ کھیارے آلی پل دے ہر پاسوں ݙیہدے پئے وے، اے فل نہر کھڑی، تاں کہیں قسم دی نہر دی کمی کوئنی۔ تے اے آ ڳئے ہیں سیفل تے، ایکوں گد نالہ وی آہدن، سیفل گراہیات وی آہدن، جتھاں بار بار ایندے پرلے پاسوں اوں جا تے تہاکوں گھن ویندے جیڑھی جا ترٹی ہے۔ تے میرے دوستو، تہاکوں معلومات ݙیوݨ دی وجہ ایہا ہے میرے دوستو، 29 تاریخ کوں 42542 آخری ٹھٹھہ لغاری آلا گیٹ ہئی۔ ٹھٹھہ لغاری کول ولا ایں 542 گیٹ تے واپسی ونڄݨ، 60 کلومیٹر ہک سائیڈ تے میں سفر کر کے آئے میرے دوستو۔ اے تہاکوں ایندی رہنمائی دا مقصد ہے، ایں جا تے نہر بالکل فل کھڑی ہے، اتھوں پاݨی دی گنجائش کونی۔ میرے دوستو، ایں جا تے وی ݙیہدے پئے، بار بار اے پھٹدی ہے تے روݨا پوندن، ایں وجہ کول جو اڳوں 8 کول 9 فٹ، کتھائیں 10 فٹ مٹی پئی ہے۔ میرے دوستو، جے تک ایں مٹی دی 15 نمبر ڈسٹرکٹ کوں لا کے 16 نمبر ڈسٹرکٹ تک صفائی نہ تھیسی، ہݨ ݙیکھدے پئے وے سیفل دے تلوں 1 کول 1.5 فٹ دی گنجائش ہے۔ تے پاݨی ایں جا تے ݙیہدے پئے وے تے تہاکوں ونڄ کے ݙکھائے میں ٹھٹھہ لغاری تک کشے وی پاݨی کونی، کتھائیں 5 فٹ ہے، کتھائیں 6 فٹ ہے، کتھائیں کتنا ہے، 565، 585۔ اے ݙیکھ گھنو، اے جمعہ ہیڈ ہے، جمعہ ہیڈ ایں ٹائم 17 فٹ پاݨی اتھاں گزردا پئے۔ 17 فٹ۔ تاں اے تہاکوں ساری معلومات ایں جا تے ݙیکھ گھنو، ترے گیٹ ہن، جتنے نزدیک تھیندے ہن گیٹ گھٹدے ویندن، ݙو کتھائیں تھیندن، کتھائیں ہک گیٹ ونڄ تھیندے۔ تاں میرے دوستو، جے تک چشمہ رائٹ بینک کنال دی 16 نمبر ڈسٹرکٹ کوں لا کے 15 نمبر ڈسٹرکٹ تک مکمل صفائی نہیں تھیندی، اے نہر کݙہیں کول نہیں چلدی۔ بھاویں چندہ کرو، بھاویں جیویں کرو، چشمہ رائٹ بینک کنال اپݨی عوام، اپݨے ٻچیاں دی مستقبل سوچݨا چاہندی ہے تاں چشمہ رائٹ بینک کنال دے ہک ہک مینر آلے اپݨے موقع تے جمع کرو پیسے، اور جمع کر کے اوندے بعد مشین سامݨے کھڑی، ایندی صفائی کراؤ، تاں کم تھیسنے، نی کم تاں بالکل چشمہ رائٹ بینک کنال ہک ٻئے نال لڑݨ، ہک کول چھوڑݨ، جیویں لوگ ٹرے ویندن، جلا وطن تھی ڳئے وے، ایویں جلا وطن تھی ویسو وت ایں نہ۔ اے میرے دوستو، ٹھٹھہ لغاری ہے، ٹھیک تھی ڳیا۔ ٹھٹھہ لغاری تساں ݙیکھ گھنو، ٹھٹھہ لغاری دے اتے اڳوں 565 ہے، 585 ہے، 601 ہے، 542 ہے۔ تاں ایں جا تک پاݨی دی پھینگ کونی۔ اے کیڑھی وجہ کول کونی؟ اے تہاݙی کمزوری ہے میرے دوستو۔ ݙیکھ گھنو، کل وطن ویران تھی ڳئے، میں گزر کے آیاں تاں میکوں پتے جو بھئی ایں علاقے تے کہیں قسم دا بندہ کونی، کوئی بندے ٹرے ویندن اتھوں، کوئی جیڑھے پھردن او پیٹراں تے پاݨی پلیندے پئن، علاقہ چھوڑی ویندن، مال اتھاں مردن، پاݨی پیوݨ دا ہے کوئنی۔ میرے دوستو، علاقے دے لوک ہیوے، ہک ٻئے دے نال ہیلپ کرو۔ اوندے بعد اے جیڑھے بندے سرمایہ آلے ہن، اپݨے بور لائی پئن، او پائن تھئے، نہ تاں اتھاں پاݨی پیوݨ دے کونی۔ میرے بھائیو، میں اتنا دور سفر کر کے روزانہ نہ ونڄ سڳدا۔ میرے دوستو، جیویں ٹھٹھہ لغاری کول انہوں کول واپسی کیتی، ولا جمعہ ہیڈ تے ڳیاں، جمعہ ہیڈ the video بݨا کے تہاݙے بھیجیسے۔ اے ݙیکھ گھندے میرے دوستو، تاں تہاݙے کول گزارش ہے، اے لائک اور شیئر، اور جیڑھے دوستو میرے پروفائل کوں، میرے چینل کوں فالو نہیں کیتا تاں مہربانی کر کے فالو کر گھنو۔ انشاءاللہ زندگی باقی تاں وت ملاقاتاں باقی۔ تاں اے ٻہوں ساری تہاکوں رہنمائی ݙتی میں اور لوکاں دے انشاءاللہ امید کرینداں جو میرے کوں لوک اللہ دے حکم نال راضی ہوسن۔ تاں زندگی بقایا تاں ہک ٻئے کوں دعائیں یاد کریسوں۔ خدا حافظ۔